Here in Awana, our walk is not just a walk. We want to give a little bit information about the way we have come about Genting, the Genting story, what we have here, and we are very rich in our biodiversity, our flora and fauna. Yeah. So here also we do some work with conservation. In brief, it's like we do also a work with trees which are only found here, which are endemic to Genting Highlands, and even some of our plants, our fauna, which is only found here. So like recently we found a very, very special plant that we call Tismea, and we have named it after our owner, for example. Yeah. وقت اللي بيجي الجد كله بيتركني ورا. الياس قرر هلا يشرب قهوة. بول قال بياكل لقمة وبينطرني باللوبي وبعتوني على هايكينج وحدة. وهيك ببلش النهار. What I normally do when I walk with the people, right? So we have a cemented walkway, which is wheelchair friendly, pram friendly, because our owners have in mind, like they envision that there will be young families with babies in prams, and then maybe the older folks that will come will not necessarily be wheelchair bound, but they could use a wheelchair as a facility for them to walk. Yeah. And we also use this walkway now to do replanting. We try also to do some rehabilitation of our plants that we have in our all around our hotel that we use. Plants that when they have too much sun, they actually turn a beautiful color, and that's because they have the anthocyanins in them. تلت ساعة ما بتقدي أكيد وبدنا نهار ونهارين وثلاثة. ميشن نيتشر ماليزيا إن الله راد منحضرها وبيجي مارك معي ومفرجيكم بلد رائع، يمكن أكثر من 60 70 80% منه كله شجر، كله خضار، وكله أشياء كثير حلوة. تلت ساعة رح نعمل تمشية سريعة بس أفرجيكم قديش حلو، هالمحل اللي امبارح بالحلقة اللي قبلها فرجيتكم شوبينج، فرجيتكم أكل، فرجيتكم محلات سياحية، فرجيتكم كيدز فريندلي هافن. بس كمان it's a nature friendly heaven. ففيكن تجوا انتو وعائلتكن تجوا تقضوا وقت كتير حلو وتقضوا تمشيات. اللي بحب الهايكينج هيدا الجبل الكن على قد ما رح اقدر، حتى لو انا بقميستي ومني كتير محضر لهذا الموضوع، قبل ما نقلع نهار هيك ونفتح الرواية مزبوط وننبسط بالطقس الرائع. كانت عم تشتي بالحلقة اللي قبلها، اليوم رواق فوق كتير، بس صوت العصافير والرواق بالطبيعة بمجد الخالق. We are also about conservation. And one of the items that we do is this, which is a pitcher plant, and you can see that it's coming actually from a leaf. So it is a modified leaf, as we call it, and these are very, very special on this mountain. Also this tea tree, if you were to pluck a bit and crush it a bit, and you smell, it has a very, very fresh smell. And this is the tea tree, and they are always growing by the conifer. This is a very special conifer as well. These two trees are actually found only on this mountain. So they are endemic. And of course, we are now putting them here so that our guests can easily see them. They are ex situ at the moment. They are no longer in their own original home. One very, very special fact is that these two trees are always growing side by side up in the mountain, and there is a little, small little bird, a brown finch it's called, small little one. It lives in the conifer, makes its nest in the conifer, and it eats off the tea tree blossoms and the leaves. So there is a symbiotic relationship happening there, which is a beautiful story. All these photos are our own, and all these birds you will find here. And they are all taken in and around Awana and Genting. And some of the special tours or the special things that we do is going out in the wild to look for the nepenthes, looking for the gibbons even, showing children with real camera, with real photograph equipment, how to look for birds. Here it's little children doing fun butterfly catching.
not very big in Malaysia, but something that we want to introduce. These ones are actually in the night, and these are Japanese school children that come to do looking for moths and beetles. And same the adults as well. And of course, we have this school, ACS, which is from Singapore, and they came to do replanting. These are very special animals. This one is a tortoise. Blue eyes, pink nose. Difficult to see, but very, very special on this mountain. The serow or the goat. We can sometimes see it as we go up and down in the cable car. Many of the staff of Genting have actually seen them and photographed and videoed them. The pink, this is the black panther that we call Charlie. He lives here and he's a lone ranger. Probably people will look at it and say concrete and a forest, but it's important because yes. Wheelchair friendly is yes. The most important part. Yes, yes. And that is very important for our owners. You know, they want to give back to the society. We want to share our nature with as many people as possible. And yes. So how many trails do we have? Do we have this trail that goes all around the golf course, another yeah. One that goes to the temple? And, to the temple. Actually, later, when we are all finished, we will have 24 trails. And of course, not all of them are ready at the moment. So if someone is a professional and wants to yeah. Go inside the forest, you also have that? Yes, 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 yes. And there will be hikes like 6 hours hike, 4 hours hike. And maybe they cannot do it all in one day, and that is the whole point. It is safe? Yeah. Yes. Even though there are animals? It will be guided. It will be guided. And all the trails will be guided. Our friends back at the hotel, one went for breakfast, the other for coffee, and they're losing a lot. Yes, yes. برمية قصيرة بس كتير مهمة. مش مهم المشي. ساعة الواحد بيقول هايكينج. هايكينج اوكي تيمشي تيشوف بس لازم يتعلم كمان. واللي شاطرة فيه واللي شاطرين فيه هون it's an educational walk يعني تمشي تواحد يتعلم يتسقف وهيدي الشغلة كتير مهمة. مظبوط قصيرة وياريت كان فينا نقضي نهارين. المرة الجاية اكيد ان الله راد مع ماركي اللي رح يخبرنا كل التفاصيل بلهجتنا بلغتنا وهن المعلومات اللي عندهم اياهم بهالجنة الصغيرة يلي مشينا فيها هلا من شوي. يلا نحن جاهزين عندنا برمي كتير حلوة اليوم كتير كتير حلوة اليوم مش بس اكل ثقافة سياحة واكيد تسلية واشياء حلوة. يلا نهارنا السادس ببلش هلا. كم كلوزر كم كلوزر كم كلوزر alright show unity okay مسكالي being what you call that train being given information so that they understand what's happening on our mountain. Okay, so we're basically one big family. امبارح حبيته كثير حبيته لدرجه انه اليوم وصلت على البراد شفته جديد قلت له اعطيني اياه كله. قال لي هيك قلت له اللي بين كم قطعة بقطع اعطيني هلا بنوزع على الشباب وخلنا كنا ننبسط. اسمه باسك تشيز كيك او سان سيباستيان بيرن تشيز كيك مثل ما بسموه هون يعني محروق بقلب الفرن. الجبنه تبعه كانت رائعه رائعه سوبر طيبه سوبر كريمي والحلو انه مسقعينه مظبوط كثير طيب. رح تكون هيدي الترويقه اللي بتحط تحكي على الوجه قبل ما تكفي النار. يلا وينه فور بين الشباب تنوزع تفضلوا. اهلا وسهلا يس ما بقي لنا غير اثنين انا وياك. اوف بدك تركز على الكاميرا وعلى اكلاتك. هالجديدة كثير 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 طيب كثير مهم سمعتنا بكثير بس سوبر مهم. وين ما كنتوا بالعالم اسألوا عن تشيز كيك باسك ستايل سان سيباستيان ودوقوه اجمالا اللي بيعملوا منيح منيح يعني ما بده اختراع يعني. اوف خلصناها سوبر سوبر طيب. هيدي بدها
We are still in Chengding, but we are at the temple area. This temple is built by the owner, Mr. Lim Kor Tong. He, besides teaching everybody to be good deep, he also showcased the history of the traditional Chinese Buddhism. What will you be when if you have a lot of sin, when you pass away, what are the penalties that you do in the sin? And also teach you how to do good deed with all these Buddha for you to do meditation and all the relevant activities. You have a big Buddha there over the side, and also have a Kuan Yin, and there is a Godong Ho named after him for us to do all the prayers and everything else. الواحد بينتظر شو ما كان بس ما بينتظر يكون في بودست تمبل هالقد كبير خاصة بمنطقة سياحية أو بريزورت. نزلنا 14 طابق تقريبا من راس التمبل لكعبه. كمية العالم موجودة هون عندهم أوض للناس اللي بتجي تصلي وتقعد هون مثل محل هيك روتريت سبيريتشيال ريتريت. وعنا أول تمبل، تاني تمبل، تالت تمبل، كل واحد لشي. والطبيعة كتير حلوة على تقريبا نص الطريق بين هون وبين أكبر أوتيل بالعالم اللي هو فوق. منظر فعلا رائع، وهالسبيريتشواليتي اللي موجودة بالجبل بنص الطبيعة. وبدكن حدا يمشي معكن يفسركن ليش في الدراغن، شو هو هالشخص، شو بيرمز هالشخص، شو بيرمز، ليش بودا فوق وبعدين شو بيرجعوا بينزلوا، ليه عم بيولعوا، إن كان الصغير الأكبر شو بترمز. نحن ظاهرين شميت ريحة كتير حلوة، كتير حلوة. برمت على المحلات أول برمي، برمت على المحلات تاني برمي، بالآخر وقفت قدام محل قلت أوكي واو. شو طلع؟ طلع زيت الأشياء اللي أكلناهم امبارح بالحلقة اللي قبلها بسيرنبان فاكتوري. سيرنبان عرفتوا وين؟ محل ما أكلنا البيستري، تشاينيز بيستري. فلقيت كم شغلة شكلها معمل بيعملهم بس هون مسخنين. بتبلش أول شي بالوايت ميلون بوف بيستري اللي قلت لكم امبارح شكلها شوي مثل الفرانجيبان. يلي لفتت نظري ووقفتني هي لوتوس بيست بوف. كمان فكرة جيدة لأنه معمل ما بيشبهه أبدا هونيك. هاي الوقفة التشاينيز فود مع البريد بون كاري تشيكن كانت واو واو واو. هلا اصلا طعمه بس ما بيمنع انهم طيبين. شو طلبت كمان؟ الاك تارت يلي بتذكروا اول نهار اكلتها قلت لكم بتشبه الباستيز دي بلام تبع البرتغال. بلشنا نشوفهم هون بيحطوهم ببيعوهم حد بعضهم كثير قراب من بعضهم. هون صرنا بشي مالح كاسترد ستايل. اخر شيء بلاك سيسمي. هاته وحده سويت انجويبل طحين فليفر بلاك سيسمي بوف. That's the best. Thank you.
وهيك ببلش نهار لثالث مرة. هيك ببلش نهار اليوم بالسكاي ووردز, one of the biggest theme park بماليزيا. حسيت حالي سافرت على أورلاندو, حسيت حالي سافرت على باريس, حسيت حالي سافرت على, عرفت هول البلدان الكبار اللي فيهم الفارة الكبيرة تبع الثيم بارك. فهون زيت شي very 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 professional من الفوتة, welcoming show, second show and so on and so forth على كل التالي. very excited قضي الساعتين ثلاثة اللي من بعدها من هون, شو بنشوف, شو بنصور, شو رح ناكل and so on. super exciting start of day. اوكي ويت, مرتب نظيف كتير كتير كتير, مينتين يعني محافظ عليه, ما في شيء مقشر, ما في شيء عظيم. الستاف كله معود ومرن انه يضحك لهون. فيري هاي اند, سوبر بروفيشنال, اكزاكتلي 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 مثل ما عودونا الامريكان بالتيم بارك تبعهم الكبار. ما كنت منتظر يكون هالقد مرتب. ناين وورلدز بلشنا اول شغله بريو, مثل ما شفتوا فيكم تنزلوا الابلكيشن وتلحقوا او فيكم تاخذوا الخريطه وتمشوا من محل لمحل, بيفتحوا على الساعه 11 اول ذا واي العشيه. Impressive, impressive, impressive. ومشغول صح, مشغول كتير صح. خلصنا من ريو وفتنا على الايس ايج مع هيدا الطقس, واصلة على القد, حاسين التلجات جايين على القد, معنا الحرارة 23.
عنا بريوش بون very tender, nicely sweet. من فوق chocolate powder, chocolate sauce and cream. قرب قرب وين راحت fresh. أرتوروز مع كراميل. هيدي البوظة اللي بكلها وبطلبها وين ما كان بالعالم. ده اوريو كيك اصغر نص الحجم اللي عنا اياها نحن بمناطقنا، اساسا ارفع واصغر. كثير طيب هذا الشيء. كيف؟ سوبر. يعني مثل ما قلنا different culture بس قديش حلو. نحن عنا كنا شفتوا ساندويشات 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 خبز معلق معجن يلي هن، هون عندكم سوشي. تخيلوا علبة مثل هيدي حقها $3 $3 يلي عنا حقها 40 $3 حقها 40. When it comes to food منو غالي ابدا. حبة تلاتة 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 حبة كلها سوا ب $3. بدكم من هول فيه، أنا بحبهم كتير تأكلهم مزبوط. ساعة تكون طالع بالطرقات بأوروبا بوقف على الترمبة تأكل من هول. أك ساندويتش أو تركي أند تشيز أو ستروبري، حلوين شايلين الطرف، الخبزة مزبوطة. في من هيك وفي من هيك، تركي هام ساندويتش باولي أند فروتس. Very professional. Very professional. شغلتين بعد ما دقناهن هن سولتد ايج باو وطلعوا قدامنا هلا، فقلت ليش لا، يلي هي مثل ما شايفين عجينه وجواتها سولتد ايج، ملح سولتد كراميل، بيضه مثل كانوا عم تاخذوا ديسير، من برا سويت فيري سويت سولتي سيفوري. واو فيري نايس فيري فيري نايس. ميت كراب فرايد بول، فرايد ميت كراب بول، فرايد كراب ميت بول، whatever فهمنا على بعض. كمان هيدي بعد ما دقتها بهيدي السفرة شقف من الكراب، ما في قرشة not crunchy بس اجروا للكراب مثل ما هي، مش كراب ستيكس real stuff. شوي انجويبل، طعمة البحر، شوية سويتنس من برا، نكسة بهارات بيشوا هيك بعبوا التم وبزكس فلسان. something لقلنا غورمي بدولارين ونص بقلب ثيم بارك. He helped us. We might have made it. We might have lived together in peace. But hate and fear are powerful things. Stay sharp and hurry. Those soldiers could be anywhere. We think we saw Caesar head into the warehouse. We have to find him before the... Trade. Apes. Come on. You dirty.
نكون فلينا بلا ما نعمل ولا رايت. حتى جوا السكرينز الترتيب عن جد نيكال. I'm singing in the rain. I'm singing in the rain. أكيد لازم أرجع أجيب الأولاد لهون. أكيد. جدرة. وهيك منخلص. يعني انا عم بتمشى واخذت معي تقريبا ساعتين. كيف لو كنت عم اقضي نهار مع الاولاد؟ عجقه ما في، كثير مرتب، ما في شيء مكسر، كله منظف، كله مزبط، كله جديد. الرايدز هن زيتهم اللي بتشوفهم بامريكا، وبالاخر مثل ما شايفين عم بمشي بالشوبينج ديستريكت، محل ما واحد بيشتري بياخذ سوفينير، والشباب كلهم بتعقد وكلهم مرنين يضحكوا على الاخر. See you next time. يلا نحنا منكفي منرجع على العاصمة، أكيد أكل ستريت فود and so on. بعد فيه اليوم والحلقة اللي بعدها بكرة، يعني منخلص ماليزيا. ركض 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 ركض، ما بتذكر أني نمت أكثر من 4 ساعات بالليلة، وبعده النشاط والحماس. On the road. على الطريق out in the wild التقينا بعائلة قربوا علينا بس خافوا، يعني كانوا مقربين. أول ما نزلنا من السيارة رجعوا بعده. في الذكر عنده انتيتين أو اثنين نسوان، كل وحدة عندها ولد، وثلاث أولاد عم بيركضوا وراهم. بتشوفوا ليش منا بيكونوا عائلة وحدة. حط لهم رز هتا نقرب تنشوف إذا الرجال حيخلي حدا من النسوان يقرب، لأنه عم بيقرب ياكل كل شيء وما عم بيخليهم يقربوا. بدي قربوا فرجيكم النسوان مع كيف بتلقط ابنها.
ساعة ونص طريق ورجعنا على المدينة. الحرارة رجعت 32، رطوبة أقوى بكتير. على الطريق وقفنا شفنا المكاك أو برايمتس، وهلأ صار وقت ناكل هندي. أنا جعت، جعت كتير. Chendol is the ice. This is the name, Klang Valley Cafe. We are going to the road, eating rojak and the chendol. In my experience for my entire life, this is the only rojak store, roadside store, that well dressed, come with proper attire. So I have to mix it all together? Yes. What are our ingredients? Coconut sugar. Okay. Coconut milk. Okay. Red bean. Mm-hmm. And this is rice flour with it come with pandan nusa flavor. Then little bit of sweet corn and red bean. So we eat it, stir them, well mix them. This is the way to enjoy it. It's refreshing, it's sweet, it's good. خلطة عجيبة غريبة من كتير اشياء مع بعضهم. بس اللي بيلفت النظر خليني اخبركم قديش هن مرتبين. شي مرة شفتوا ستريت فود لابس تاي، شي مرة شفتوا ناس هالقد مهذبين، شي مرة شفتوا هالقد نظافة على الطريق. مثل ما شايفين هالشخص تبعهم برا فوق انه هن بيروحوا لعندكم وبيبروا وين ما كان. طاولات كراسي في صف، في ناس ورانا مثل ما شفنا كثير عشقة وبيعملها لايف بترتيب. عندهم شغلتين، عندهم الثلج هالمين، عندهم الاكل ثاني مين. هلا بنوصل له اخذنا اللي بلشنا فيه لانه حسب العجقة، سكر قبل او ملح قبل، تعودنا خلص خلصنا. بماليزيا دايما بتاكل اللي موجود، مهم تنبسط فيهم، ما في شيء اسمه هاي قبل هاي. So I finish it? Yes, it's for you. Don't finish it off. We have another rojak coming with a little bit spicy. You might need this to cure your spiciness. Ah, okay. So I keep this for after the rojak. Yes, after the rojak. لكن روتشاك يعني العجق، يعني كل شيء، يعني صحن فيه من جميعه. هيدي الوحيد اللي فيها قرش على الوجه. لقينا حدا يخبرنا. هلو ماي فريند، وات دو وي هاف هير؟ وي هاف بوتيتو اند توفو، فرايد تايوك توفو، اند سو يو كول ات ان لوكال مالي كروبو. اوكي كروبو. ذن انسايد وي اولسو هاف كيوكمبر، شريد كيوكمبر، ذن ايج، ذن ذا كور از ميد اوف سم ناتس and gravy. It's a gravy, curry kind of gravy and nuts, and it's a bit sweet. So this is traditional food? Yes. Traditional Indian food? Yes. Where do we eat it? What time of day do you eat it? Usually it's more of like anytime you can have it, lunch, evening. Usually it's like for after lunch. Okay. Towards the tea time. That's what our usual routine of having these rojak. Beautiful. Yep. It's sweet, it's enjoyable, it's crunchy. Lightly yes. Spicy, it's not that Indian spicy. It's enjoyable. Yep, we made it for commoners so that everybody can enjoy it. So it's not so spicy. Great, thank you. And what makes this place special? Why are you here? We are here for a very long time, more than I think 17 to 20 years, I don't know. So whenever I feel like eating this dish, this is where I come. And why are they so clean and respectful and high-end? So this is how they do it. I would say that is their standard of operating, so they're doing a good job. One of the reasons I come here. Want to share a plate? No issues, I just had it. Enjoy. Right, thank you. Take care. فمثل ما شايفين طعمتها سويت شوي، مزبوط فيها كاري بس منا حرة. عملوها لكل الناس. بيضة كتير طيبة، سويت صوص. بعدين التوفو بعدة أنواع، هذا الشيء الوحيد اللي بيقرش. مثل ما قال بعد الظهر
هيك بتسد بتسد القبلية او بتسد الجوع قبل ما واحد يوصل على العشاء. البيضة بتعرفوا البيضة بتضعف ايه اذا معموله مسلوقه لانه فيها كثير كالوريز للجسم يهضمها، فهذا الشيء بيقعد على المعدة. عندنا كل هول الميكسز شو مرتب هذا ستاند، تعلمت منه الترتيب التهذيب، تعلمت منه النظافة الكفوف، تعلمت منه التياب كثير حلوين اللي بيلفت النظر، تعلمت منه انه صار وقفة سياحية بيجي عليها كل العالم بمنطقة سكنية في شوارع في سيارات على هالميل وفي سيارات على هالميل عجقة كثير والناس كلها بتوقف هون. حتى الدرايفر تبعنا يلي ما كان اكل شيء على 7 ايام عم بياكل. هاي تنشوف We're gonna eat together once. At least once. At least one, huh? You like it? Yeah, of course. Yeah. See, I will finish. Satin, you say in Lebanese. Satin. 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 So, probably I won't have the chance again. Yeah. To thank you both of you for an amazing trip. Oh. You made the trip. Our pleasure. Our honor and our pleasure. The trip is you, not me. You showed to the world Malaysia in the best way possible. You drive well, thank you. And we're safe, we're alive. And you are one of the most educated guys I've ever seen, met in my life. So thank you so much. Thank you. For once, I eat together with him. All the other time, I make sure I plan for him. This one is, I must eat, because it is my favorite. Yeah, both of you are eating and it's everyone's favorite, I mean. Welcome to Putrajaya. We are right at the Putrajaya International Convention Center, the highest point in this township. From here, you can see the road all the way leading to the Prime Minister's office. And this whole road is 3.8 kilometers in a straight line, done in purpose. Surrounding the thing, you have seen the lakes. This is a man-made lake. Where the lake is made, the deepest point is over here, and the lowest point is over that side. This man-made lake is world-class 2P standard. You can swim on it, you won't get disease. We have done it. And we can even do Formula One power put race here. This is the only lake in my country that has marine police to control around. A unique feature that my country, Amitri City, where we created it from zero and trying to showcase to the whole world what our architect and our construction capability. On top of that, this is to cool down the expansion in Kuala Lumpur prior to 1997, because during those periods, our economic growth of more than 8% GDP for more than 10 years. So here, one decision by the government, move away 40,000 government servants, 70,000 people who do the business of the government,
out of the city and we start from scratch, zero, from zero here. Purpose of this township is have three major impact to our life. In the city, everybody know. You stay in a condominium, you stay in a high end, but you don't know where's your, who is your neighbor. Over here, property are not allowed to build fence. It's no fence between your house. You can only grow shrub, maximum 3 feet. So your interaction between human being is better. Here, the next one, the impact is the environment. You look at the greenery here, beautiful, right? A lot of green. So we also, the lake, we make the lake to be class, to world class to be, so that you can go and do water sport on the lake. The third one, the most important, man and the human creator. This township have all the things needed for everybody. Mosques, temple, until the cemetery, all races also available here. اخترع منطقة نموذجية فيها كل تطور معقول حدا يتخيله، والفكرة تفرجوا العالم كله سوا هن شو إمكانياتهم. اخذوا شوي من هون شوي من هون شوي من هون وعملوا هيدي المدينة على القد. عملوا محل الطريق الواسعة يلي فيه واحد يعمل فيها عرض عسكري، او بتكون كل المنطقة الأساسية مع 4 lanes 4 lanes. بعدين عملوا نيو كورت روم قدامها جامع كتير كبير، ليك كتير كبير اكيد، كمان في يكون في فورمولا 1 حلبة حواليها، سورة، جامعتين هونيك وغيره. والأراد طالبين أو بدهم أنه تصير مدينة كتير فيها عجقة والعالم تجي لهون. المهم أنه نحن نقلنا من بعدنا 31 درجة، بعدنا 31 درجة، بس انتقلنا من شمس ساطعة كتير قوية ل عم بتشتي رعد أصوات جاي طوفي من ورا من هونيك. شفتوا اللون غير شكل، طلعوا الفرق هون وطلعوا اللون هون، فجاية هيك وكبس سيارة ما بتوصل لهون. تنشوف كيف هرجع. عاملين ديزاين كتير مهضوم بين الجامع وبين قصر العدل، تا واحد هو وقاعد فوق يتذكر انه ما عنده غير الله ويضل خضع له، ويلي بيتزعرن بيروح على الحبس وبيتحاسب عند ربه. الوصلة بيناتهم حلوة كتير. منفوت على الجامع اللي بسموه، او خبرنا انه جامع الحديد او The Metal Mosque او يلي هو، رح نشوف جوا. جامع فريد من نوعه، جامع فريد من نوعه، أنا ماني شايف مثله من قبل. أول جامع بفوت عليه في مي حواليه، أول جامع بفوت عليه ما في بواب، أول جامع بفوت عليه مفتوح من 4 ميلات، أول جامع بفوت عليه ما فيه سجاد.
أول جامع بفوت عليه بحسه هيك منفتح وقريب من كل الدنيا وإزاز وين ما كان، واللي معروف فيه أو اللي لازم واحد ينتبه له هن هو الإزازات المعلقين هون يلي هن مكتوب عليهم آيات قرآنية. جامع رائع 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 رائع، أساساً مزبوط مثل ما كنا عم نقول على الفوتة، فيه الحديد يلي بيلحقنا وين ما كان، إن كان القبة وإن كان كل البرمة تبعه بيور نيت، ولا لون ولا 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 لون مثل ما شايفين، حتى لو ضو الضو رح يكون ضو أبيض على الموجود، ريفلكشن على الأرض ببين كأنه حجمه دوبل، من الأركيتكتشرال كرياشنز اللي فريدة من نوعها يلي لقلي من أول مرة بالبلد يلي ما بتعصف وما بتشتي وما بتسقع، مفتوح على الأربع ميلات، بيوتيفل، بتخليكم شايفين من هون ومن هون ومن هون، عم تسمعوا الرعد بلش تشتي بقوة، والقضية بالسما كتير حلوين. يلا كم دقيقة تأمل. لأنه عم تشتي برا قررنا نفوت على المول، فبالمول على الفوت مرحبا بونجور على السيارة، طلع لنا فود بقلب المول، في أكثر من ما بعرف كم محل أكل، المول كتير كبير مقسم على عدة مناطق، في شوبينج فاست فود هلأ ماركت فالنتاين بريبريشن، راح تكون ليلة طويلة. أوكي شو عندهم هون؟ نودلز، برجر كينج لما جربنا ماكدو، دافيفا كليس فود، اوكي اسامي ما بعرفهم، حتى نلحق الريحه. لكن انا كان عبالي بيك كينج اكس اكس ال، بعتقد هذا اختراع وطني لانه ما رجعت لقيته محل تاني. عندهم اللونج بيف طلبناها تنجربها، عندهم مشروم اند سويسي الاجبان انا بحبها، وعندهم كتير تشيكن اند فرايد تشيكن، بعتقد البلاد الوحيده بالعالم يلي فيها الماكدو والبرجر كينج في عندهم فرايد تشيكن هن خلينا ندوق، واهم شيء كوك ما بيستعملوا بيبسي. فور كومباريزن بيربسز رح نجرب برجر كينج اليوم، مشروم اند سويس مع دبل تشيز. لونج بيف، شقفتين لحمة وجبنة، هو بميل، ماكدو بميل، وفايف جايز بميل، ناشفة ناشفة ناشفة، نقصها صوص، خبزتها ناشفة، مش ضبط الفكرة أساساً، بس للتشبيه، فايف جايز بيربح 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 بيربح، بس سعره مرتين، ماكدو نضيف مرتب فول كاتشب سويتنس فول فليفر وسعره منيح، هيدا بتطلع شوية جبنة من تحت مشي، شقفتين لحمة بالنص، وليكو هون جبنة مش دايبة، الصوص بس بالنص عفرد ميل. I love you sir. خلينا نحكي عربي، حبيته اللي يسدلني، قال لي ليك رف قلبي على الشمال لا على اليمين، قوم فوت فتنا. خلي خبركم شوي، اول شيء المنيو كتير حلو كتير مرتب،
مرسومين رسم، مش ضروري يحطوا صور ويكلفون كتير غالي ويبينوا مجلغمين. أربع بنات، ثلاث بنات جوا، أربع بنات ولا أهضم من هيك، مهضومين صغار قصار لذيذين ضحكة على وجههم. قلت لهم شو بدي، نصحوني نصحوني بلحمة أنا طلبت للجيش. عندهم كوك زيرو فاينلي، وحدة سويت بوتيتو وحدة بوتيتو عادي، يعني the perfect blend of a burger craving. قديش حلو، قديش حلو، قدي ريحته حلوة، قدي الباكيجينج حلو، قدي لونه حلو، قدي مكتوب بينقرا من عنوانه جبنة دايبة، الخبزة بوتيتو بان طرية سوبر طرية، ريحة كتير حلوة، زبدة وين ما كان. And then sweet potato fries, very light, very soft, very soggy, very enjoyable, not too crunchy. روعة. And then هي التندوق. هيدا برجر، هيدا برجر سوبر لودد بالفليفرز، فيه حر، فيه زيت، فيه تنقيط، فيه كرونش، فيه مايونيز، فيه فريشنس، فيه جبنة، فيه كل شيء رائع. بيلي بعد بس دقيقة، اجا اللي بعده، اللي بعده هو هيدا البرجر يلي عرفتو، يلي الجبنة والدجاجة والسوبر ديب فرايد، يلي بتسألكن كيف بدكن ياها، إذا بدكن ياها حرة كتير أو حرة شوي مع هالابينو. شو هالخبزة العظيمة، كرانش كرانش، سوبر جود كواليتي، ميلك تشيكن سوبر جود كواليتي، سوبر تندر، سوبر جوسي، لايت كرانش، باف سبايسي، نايس بريد، يلو بوتيتو بون، برافو. And good fries. شو اسمه؟ The Courtyard by KGB. Which one is rice noodles? This one, great. So I'll have this. Rice noodles. What's the difference between this one, and this one? Okay, so this one. Yeah, curry with rice noodles. All right. هندي بامتياز بامتياز بامتياز، ما حدا بيحكي انجليزي الا شخص، وطلعت مهضومه واجت وهي طلبت عني. بعد بدي شويه وقت اقدر افهمهم كلهم سوا شو الفرق بيناتهم واقدر اعرف مكوناتهم. مهم اتفقنا انه بدي كاري لان عبالي، بدي رايس نودلز اوكي، بدي حر قليل اوكي، ما بدي توم زياده. اتفقنا على كل التفاصيل وحبيتها. سو اتس ان انديان بليس، يس اتس ان انديان بليس، اند this is how it goes. Cow, soy, beef, rice, noodle, no oil. Ready for the food. محل المحل كله خضار. ما بقى قلبي جبني لهون وناس مبسوطة وشباب وكل عم يضحك. أكلتها وين؟ هاي. يعني هاي. Where is my food? Anyway طلعت هيدا هو الأكلات اللي طلبناهم. طلعوا الأكلات هن هيدا الشيء الكتير صغير، شافت نودل مجعلكي وحدة هيك مع بعضها. رح نجرب نسيع كل شيء بقلب لقمة وحدة، فيها لحمة، فيها ما بعرف. And this is what I ordered. Spicy meat rice noodle Indian curry and it's delicious. بس لقمة
راح ما بقى في حدا يخبر. Fine dining. Fine dining. One bite. طلعت الخبرية انه واحد بيطلب كتير ما كما خبرتنا، فهول هن الصحون كان لازم اطلب لي شي 10 يعني 10 لقمات. اللقمة اللي طلبتها طلع حقها 3.8 يعني دولار. طيب نظلمهم بس سوبر طيبة، سوبر طيبة، يعني كل لقمة بدولار. And it's worth it. Boat noodle recommended. تاكو تاو. هلا تذكرت انه اكلناهم باول نهار بالعشاء، انا كنت افكرهم رز او طابة رز، طلعت ما فيها رز، هي طحين وبيقطعوا محل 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 مثل راوند بانكيكس اللي بنشوفهم بهولندا. اول وحده بتبلش تستوي بترجع بتنقل على النص كرمال تاخذ حجمها، بيرجع اخر وحده كرمال تكون مبرومه مظبوط، شكلها مثل الطابه بس ما بتفدو. في منها او اوكتوبس او جبنه او شريمب او غيره غيره. فطلبنا اوكتوبوس، بعدين بحطهم بقلب العلبه مثل علبه البرجر، شويه مايونيز على الوجه. ريحه كثير حلوه وانا محمس. دوق فيش فليكس، مايونيز، صويا صوص، والطابه الحلوه. It's hot. I wait. Delicious. It's soft, very good. Very, very good. Yes, tasty. It's good, it's sweet. It's not spicy. It's super enjoyable. Very, very, very enjoyable. Lots of sauce, baked inside out. Very good. Very good food. قرب تحرق لك لسانك. بدنا نغير شوي، يعني اكلنا برجر، اكلنا ياباني، سالي نرجع على الماليزي. Paul, what are we having? This is called ayam krepek. A local brand name with deep fried chicken. Signature is the spicy sambal. Is this too strong on me? Yeah, let's try it. You think I can? Yeah, I think so. Don't take too much. This much? Yes. Not spicy, right? have some soup. Oh my god. You can't do it. I lost my voice. What? How'd you do it? Nice soup. I just had one thing. Yeah. And this is called level zero spice. This is level zero. Mm. Oh my goodness. Okay, deep fried chicken. Deep fried chicken. So you love deep fried chicken. Probably the only country in the world that has deep fried chicken at McDonald's. Very good chicken. Okay. And? Rice, served rice. And that's it. That's it. So again, the name? Ayam krepek. Ayam krepek, which is a all day long lunch thing. So yes. I eat the rice, eat the chicken, each one separately, and then drink the soup. The chili go with the chicken. You take the chicken, you dip the chili. And this is? This is cabbage, hot cabbage, raw cabbage. Just for? Yeah. Just to cleanse the spiciness of it. Okay. Or the cucumbers. Deal, very interesting. لقيت كيف بدي اخلص النهار. لقيت كيف بدي اخلص النهار ووصلت على محل اسمه ايت تومو. مظبوط. ايت تومو كاليفورنيا انسبايرد كيتشن. عنده بوكي بولز. نايس، عبالي رز. بيج بيسز اوف سالمون. عنده ووك سبايسي خبريه لحمه، عنده دجاج، عنده نودلز. ات فيلز جود، ات لوكس ابيتايزنج، ات لوكس انترناشونال. I'm having my last meal of the day at Itom. السامن انتبهت له بالبلد هون اغلبيته بقصه كتير صغير، نحن مش معودين عليه هيك. في عنا خس، في عنا شوية كراب، وتحت بيجوا
الرزات. فوالا. سيمبل فود. سبايسي سالمون. شوي حار. رزات حبة كتير صغيرة، نحن مش معودين عليه هيك، معودين عليه أكبر شوي. It's not bad. It's good. وبالآخر this is good. Orange panda chicken. This is very good. كمان رز. شوية كابتش لخفف الحار. This is very good. Wow, مثل sweet and sour chicken طبعاً من العودين عليه بالغرب. This is good. هيدي كنت انتظرت يكونوا سان أكبر. الكراب مثلاً شفتوا كيف مفروض مثل الرمل يلي هي spicy salmon. بس it's good honest food. بس هاي بخلص. هاي مش رح أعطي منا لحدا. كان حبة دجاج أكبر من تاني. رزات طيبين. هيك. Very good food. في حدا قال لي كم مطعم في بالمول. بعدنا عم نبرم وبعد في مطاعم. اللي صورتهم واللي ما صورتهم. مينيموم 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 30. بيتزا. برج. ستيكس. كل اللي هونيك هن على السريع. Grab and go. أغلبيتهم فيكم تاخذون أمبورتي. وهون وصلنا على تاني منطقة اللي فيها الكافيات والمطاعم شوي أعلى درجة. More restaurants. بعتقد it's a hall for food. الشبيبة هون عم ترتاح. هيك خلصت قصتنا، خلصت قصتنا اليوم. نهار طويل يلي فيه ركض ركض ركض. بدي اطلع على عساد اشوف كم 100 او 1000 فشخة عملت. خلصناه باكل كتير، ببارم كتير حلوه. اهم شغله بفروزن يوغرت، تعرفت على محل عنده وان فليفر. هيدي هي مزبوط لونها مثل ما شايفين. بس انا مخلص نصها بس تعرف انا بحكي عن شيء بعرف. هي اوريجينال فليفر بس بحب استعمل سويت بوتيتو تعطيها شويه لون. منها دلعه، منها ثقيله، منها ملكي. يعني اول وحده اللي دقيتها اول نهار ثقيله دلعه، هيدي لا ابدا كثير خفيفه. ذكرتني بينك بيري كثير هيك فريش ريفريشنج خاصه بعد كل شيء اكلته. هيدي بتهضم على قد. فيكم تحطوا اربع توبينجز بهي الكبيره. انا طلبت مانجو اربع مرات. طبعا حط صوص وسكر ويلي هن اسمه فرويو زونينج اوت يوزن لايف از بيتر ذان ستوريو ليه؟ anyway وايزن وايزن وايزن. هيك بلشنا من الجبل للولاد. كفينا على كل الشوبينج اريا اللي فرجيناكم اياها. سياحه اكل قد ما بدكم من كل الجنسيات ومن كل المحلات. برمنا على كل اسيا حتى وصلنا على امريكا ورجعنا. وكان نهار عظيم. قبل اخر نهار قبل ما نرجع بلشنا نتعب خلينا نقول. بس ما بيتزهق من البلد ابدا. بعدنا بنطلع بالبول بنقول طعمينا رز طعمينا نودلز عبالي رايس نودلز عبالي هاي عبالي هاي. جريت داي جريت ديسكفريز. الحلقه اللي بعدها بتبلش كثير بكير لانه عندي مفاجاه كثير كبيره لكم. خليكم معنا. Have a good night. See you tomorrow.